بس ادي، انهن سورن جي ڪري ئي ته مان اتان لڏو کڻي اچي هتي ويٺس. بس ادا، ڪرن جي نصيب ۾ الائي ته ڇا ڇا اڃا لکيل آ. بس ماما سائين، جيڪو ٿيڻو هو سو ٿي ويو. هاڻ ڀلا پريشان ٿيڻ سان ڪرن جو گهر آباد ته ڪونه ٿيندو. پٽ، مان پريشان ڪونه آهيان. بس. ڪرن تون به مايوس نه ٿي. مايوسي گناهه آهي. ۽ اسان سڀ توسان گڏ آهيون. ڪرن ڌيء، الله ڪندو اهو اشفاق تنهنجي نيت ضرور لوڙيندو. ارم، تون ڇو خاموش آهين پٽ؟ مون کي ڇا ٿيندو پڦي، مان ته صحيح آهيان. ماما، سامان سڀ پورو آهي. ٺيڪ آ پٽ. ماما، گاڏي واري کي مون موڪلي ڇڏيو. پر پٽ، هن کي گاڏي واري کي پئسا به ته ڏيڻا هئا. ماما، گاڏي واري کي پئسا ادا ماجد ڏيئي ڇڏيا. بابا ماجد، تو پئسا ڇو ڏنا؟ نه نه ماما، پنهنجي ڳالهه آهي. مون گاڏي واري کي پئسا ڏيئي ڇڏيا ۽ کائڻ پيئڻ جو بندوبست به ڪري ڇڏيو اٿم. هاڻ ماما سائين اسان کي اجازت ڏيو ته گهر نڪرڻ جي ڪيون. الله خير ڪندو. امان هاڻي نڪرڻ جي ڪيون. امينا اٿو. بابا جي توهان جي مرضي. هاڻي ته اچ وڃ ته پئي لڳي رهندي. توهان اچو ته مان گاڏي ڪڍي ڇڏيان. چڱو ادي، ادي سدائين خوش رهو. وڏا، خبر ناهي پاڻ الائي ڪڏهن آفيسر ٿينداسي. ماڻهو ويا آهن مري، تون آفيسر ٿيندين. ڇو وڏا، مان آفيسر نٿو ٿي سگهان؟ اڙي، ڪڏهن جهرڪي ماري اٿئي، آفيسر ٿو ٿين، مڙس آهين طوطو. وڏا، ڏسجانء، هڪ نه هڪ ڏينهن مان به هيروني ماري ڪري ڪلهن تي ستارا ضرور پائيندم. اڙي هاڻي ٺهيو ٺهيو، هيروني ماري آفيسر ٿيندو. متان ڪڏهن اهو سوچيو اٿئي ته آڱر ڪٽي شهيدن ۾ شمار ٿيندين. اڙي او وائڙا سپاهي، سٺو اٿئي آفيسرن جا بار اسان کان پڇي ڏس. وڏا، توتي ڪهڙو بار آ، تون پاڻ آفيسر آن؟ آفيسر ناهيان، پر آفيسر جو خاص ماڻهو ته آهيان. آهين ته وچ ۾ ويهڻ جهڙو. سر، هن ورق ۾ ته ڪو به نالو ناهي. هي ورق ان جي لاء خالي آهي آفيسر. ان سڀ دهشتگردن جي پويان ڪا اهڙي طاقت آهي، جنهن جو نالو اڄ ڏينهن تي پوليس کي ناهي پيو. پر مون کي يقين آهي ته ان ماڻهو جو پتو توهان ضرور ئي ڳولي لهندؤ. ٺيڪ آهي سر. انشاء الله آئون انهن کي ڳولي ڳولي ختم ڪري ڇڏيندس. السلام عليڪم سر. وعليڪم السلام ويهو سائين ويهو. مهرباني. صابر توهان ڪيئن ڀلجي پيا آهيو؟ توهان جي خبر پئي ته توهان پنهنجن جوانن کي آفيس ۾ گهرائي انهن کي داد ٿا ڏيو. ان ڪري مان به آيم توهان جو ديدار ڪرڻ. صابر صاحب، منهنجي جوانن بهادري جو ڪم ڪيو آهي. ان جي ڪري ته اسان پاڻ ۾ ميٽنگ ٿا ڪيون. توهان صحيح ٿا چئو ايس پي صاحب، بهادرن کي انعام ملڻ تمام ضروري آهي. ٻيو ٻڌايو ايس پي صاحب، ان ماڻهوء جي خبر پئي؟ ته اهو ڪهڙي گينگ جو ماڻهو هيو؟ جابر نالي هڪ خطرناڪ دهشتگرد جو ساٿي هيو، جيڪو مارجي ويو. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.